بلوچ تذکرہ ہے۔ ہاں۔ یک وار بلوچ تذکرہ کئیت 1000 سال ساری۔ ہاں۔ پدا وار بلوچ تذکرہ کئیت ہما چہ نوشیروان زمانہ تھا۔ تو 1000 سال اولی تذکرہ ای کئیت۔ اولی تذکرہ، دومی تذکرہ درمیان کہ پیریڈ کئیت، ہما پیریڈ عمر، جی۔ 1000 سال ہے۔ تو آ گوشی کہ نزدیک اے کہ تقریباً 531 تا 578 عیسوی یا کہ است۔ جی۔ اے دور ءِ تھا نوشیروان زمانہ بوتگ، ہاں۔ ہمے دور ءِ تھا کہ است اے نوشتہ کنگ بوتگ۔ جی۔ ہمے شاہنامہ فردوسی۔ جی واجہ۔ آ کہ لکھی تے کہ 531 سال ءَ چہ 1000 سال ساری حوالہ، تاریخ مختلف پٹ پول حوالہ کہ است۔ آ گوشی کہ نزدیک زابل بہ 30 روز راہ۔ جی۔ کہ نزدیک زابل بہ 30 روز راہ۔ جی۔ یلے کوہ بوتہ سرکشیدہ پہ ما۔ واہ۔ کہ نزدیک زابل پہ 30 روز راہ، یلے یکے کوہ بوتہ سرکشیدہ پہ ما۔ پہ یک سوئے او دشت ہرگاہ بوت۔ جی۔ دگر دشت او ہند ءِ راہ بوت۔ جی۔ نشستن در آں دشت بسیار کوچ، ز اوغان و لاچین و کرد و بلوچ۔ واہ۔ اے کس آ گوشی۔ نوں کہ نزدیک زابل پہ 30 روز راہ، جی۔ یکے کوہ بودہ سرکشیدہ پہ ما۔ نوں زابل و کوہ چلتن، ہمے کوہ نشانہ کا، ہاں۔ اے کوہ چلتن۔ ہاں۔ ایشی تقسیم کن دو دشت آ را۔ جی۔ یک دشت خرگاہ گوشا، ہاں۔ و دگہ دشت کہ است آ ہند راہ گوشا۔ ہاں۔ آ دا ہندوستان راہ گوشا۔ تو لازماً ہندوستان راہ والا دشت ہمے چلتن بی۔ جی۔ چلتن اے دا کہ است زمین ءَ دو ادا تقسیم کن۔ آ نیما مستونگ و پٹ و بیوان آ دشت خرگاہ، جی۔ زانگ با۔ و اے دشت کہ است انگت دشت نام سرا ہے، دشت بولان نام سرا ہے۔ اے دا کہ ہندوستان راہ در کفیت۔ تو اے زابل، اے پدا زابل چلتن کہ است، پرچے کہ یک روچ پند کہ است، ہاں۔ 25 مائل ہے۔ ہاں۔ 25 مائل یعنی 40 کلومیٹر۔ ہاں۔ ما پاوالے مردم کناں۔ ہاں۔ کوٹہ چہ در کفاں، ہاں۔ کولپورا، ہاں۔ امپو بینٹ کناں، ہاں۔ گدان جناں۔ کولپورا چہ در کفاں، مچا گدان جناں۔ کد مچا چہ در کفاں، ہما کہ پنجرہ پل ہے، ہمے علاقہ ہمادا گدان جناں۔ تو آدا چہ در کفاں پدا سیوی گدان جناں۔ تو اے 25، 25 میلے کہ است یک چے۔ تو زابل و چلتن فاصلہ 30 روز ہمے وڑا پیدل تو 25، 25 روچ، 25 روچ بجا تو 30 روز راہ اے بی۔ تو اے دا ہمے دشت خرگاہ کہ یکے کوہ بودہ سرکشیدہ پہ ما چلتن، اے چلتن ءَ گوشی کہ اے دا کہ یک بہ یک سوئے او دشت خرگاہ بوت، جی۔ دشت مستونگ۔ نشن، دگر دشت ہند راہ بوت، ہاں۔ ہندوستان راہ بوت۔ ہاں۔ ہمے دا گوشی نشستن در آن دشت بسیار، جی۔ زاوگان، لاچین و کرد و بلوچ۔ جی۔ دشت بسیار کوچ کرد و بلوچ۔ تو اے انگت ہم ادا کرد و بلوچ آباد۔ جی۔ تو اے تقریباً 558 عیسوی ءَ چہ کہ است، اے 531، 78 عیسوی ءَ چہ 1000 سال ساری گوشتہ و پدا ہمادا گوشی کہ اے دور ءِ تہا کہ است نوشیروان زمانہ ءِ تہا یک دہکانے رو فریادی نوشیروان نیمگا، امیر نوشیروان عباسی خلیفہ بوتہ۔ تو آئی کرا رواں تو گوشی کہ بھائی اے کہ کوچی و بلوچی لشکرا چہ ما باز تنگا۔ جی۔ اے لوٹ مار کنا، اے کنا، کنا، اے درا کس ارد گرد ہمسایہ تنگا۔ جی۔ تنگا۔ تو اے ایشانی شکایت دہکان زرت۔ تو پدا کس، آ کس وتی ملیٹنٹ آرمی ءَ را یکجا کت، چارما کنڈ آئی ءَ گپتگ۔ گوشی ایشان ہنچو بجن، ہنچو بجن کہ ایشی نسل ءِ تہا کہ یک ککڑے ہم ہستے۔ پش نہ کپی۔ ہاں۔ تو پدا کہ آ ہمے رفت و آگاہی آمد بشاہ کہ گشت از بلوچی جہان تباہ، جہان ءَ تباہ کتگ بلوچی۔ جی۔ تو اے آمد پدا اے کہ حکم داتا کہ برو، شما کہ است آدا کہ است حملہ آور بوتگ۔ پدا اے گوشاں کہ انچو حملہ آور بوتگاں کہ آدا کہ است بلوچی نسل وتی جاگہ۔